سلام فتواتن كبرانن أمل العالم تركو نيشان اللي بيتسر ببزلكم هو سلامكم بسح ترفي بهاللي نلوم ما عندي حزلكم زمزاق فيديو وين كم تلومود واقع ورقي أي حزلكم مزيزني هو كم تدريو زلكم أتيك قدامي ورقي عسران حدن كارات عسران كلتن عسران ثلاثن عسران أربعة كم أول تحت عسران حدن كارات إسكا 10 شومان تكارات زلو مالتيا زلو واقع كم معتني سلازف فلا حدا كزي تحت حدك زي العرس لازل حزكم بناي ورك باقا تماليس هلا هو سيخلق أنا سنزل حبيران رينا لما عنتي مي 10 تشعته ويكعني قنبت 10 حدا كندين هنزل كرينا اسك عملي في زعمة تختاتلو نشانالي حدش تزهونكم سابسكرايب نبرازهونكم كعا لايك شير انهاقوركم نختها براتاتو عني بتحت النايلاو كبرات حواتي لايك شير قبرو عبس حزك زي كم تشرفي كل جزء إذا قرب لكم الناس خس لزخير وحزي شرف كل جزء كم معلت الناس خير ورقهم بقولك كعيو كم تخل جزء زول لكم كبرات حواتي أنا أفهوتي حر نجر انتن زي الناس حن نجر تلقيسي أو زمز انعقادهم مخريبكم ينسو تعيو حزي أو سعودو خنكن أو إركن 10 ريال كافت حزا ويكعت 10 ريال نعدي سريركن كافت أمد مالتيو ورق جزء خنت حسكن عملت قرم 3 4 ورحي ورقي عسان حرين كانت أبرياد اسكاو 300 سارة اسكاو 304 نهرو حيز بعد 400 خيرون كحنت جرام 500 قرش متره مالت كاو 3 جرام دومو حسي كلهم دعم بزح سلازي نزئية معلتي واقع ورقي إذا قرب زي اللخو تتقاملو لايك شرق بورو كل سمن تنكريو شرق بورو مالتيو كبرات حواتي سنايز أنحيت عبيد الكل لا بالكل عبيد الكل لا بالكل سينك كموت مثلا إيشن بارك ورات حواتي حزقون ماليسنا تراخينا لنا مالتيو واقع ورقي لو ما عندي ناي بزحات عدي حزلكم مزي قرص كابزا لو ما عندي أو سعودية زارو لكم نيرا لو ما عندي كاب سعودي وزع زلهم أو قطر دبي كويت كل خليو أو جرمن زلهم وين بتاع أوروبا هنا عرب هجرات مو اللي حزلكم تدري أو كومنت تزحفوا لي مالتيو لو ما عندي ناي قطر ناي سعودي النار ناي دبي كرينا بمجمريا بناي قطر كنجمرينا مالتيو قطر 21 كارات أو قطر مالتيو 21 كارات ورقي 325 ناي حزين ناي قطر بطعم قنجين هي ناي قطر ورقي مالتي ناي قطر قرشي كباريو مس ناي دبي ما عري ناي سعودن إيش نتحس زباليو مكنياتهم 21 كارات ناي سعود ترينا بطعم كباريو جنب بقولك قرش ناي قطر كباريو أو يتبقى خير كله سلازي ناي قطر 325 اللي ما عندلت مالتيو كاو بعد 20 كلتن كاراتيو كا 20 حدن إيشتن لعل زبالة صوري ورقي 335 قرشن بزح حقات يبلون ناي 10 قرشي لينتيو مالتيو كاو النريو بعد 24 كاراتيو 24 كارات أو ناي قطر مالتيو 368 تبهلكم لهم زرو بزح لينتيو لن تمساساليو 21 22 كلتن 24 بالطعمي صوري ورقي زت أمامنو أيوم مالتيو أنا أو قطر زلو واقع ورقي ناي بحرين 21 كارات 20 كلتن 24 كمزي يمثل مالتيو تصوري ورقيو مارت سخاتكم أو قطر كويت ناي سعود ناي تركي ناي كويت كل خل واقو يفلالي زي كنت ناي بحرين صوري ورقي يزنقركم زلهو كاو عني ناي كويت نهر رئي كويت مالتيو 24 كارات أو كويت يزلو كيركايو لكم ازي أو كويت يو 24 كارات 24 دينار تبالكم لهم من قدي 24 دينار مالت بطعمي بزحيو مالتيو 100 دينار كان 5 قلن شحن تيلنايا 10 قلن شحون ال 24 بنا إثيوبيا مالتها تبازحوا وتخلهم بحموش 110 4
ካኡ ናይ ዩናይትድ አረብ ኤምሬት ወይ ከዓ ናይ ዱባይ ድርሃም ኢና ክንርኢ ናይ ዱባይ ድርሃም 21 ካራት ኣብ ዱባይ ዘለኸን 328 ድርሃም ብናይ ዱባይ ማለት እዩ ካኡ ከዓኒ 22 ካራት ኢና ንርኢ 22 ካራት 341 ድርሃም ኣብ ዱባይ ማለት እያ ካኡ 24 ካራት ኢና ንርኢ 24 ካራት ኣብ ዱባይ 373 ድርሃም ተባሂል ክነለኽን ደቂ ዱባይ ቅመም ማለት እዩ ካኡ ከዓኒ እንሪኦ ካብ ዱባይ ሰጊርና ደሞ ማለት እዩ ካብ ሕዚ ኩዌት ርኢና ኔና ዱባይ ርኢና ኔና ኳታር ርኢና ኔና ሕዚ ከዓ እንሪኦ ናይ ጅዳ እዩ ክኸውን ማለት እዩ ጅዳ 21 ካራት 335 22 ካራት 354 ሪያል 21 ካራት 335 ሪያል 22 ካራት 354 ሪያል 24 ካራት 391 ኣብ ጅዳ ብጣዕሚ ሕሳር እዩ ምስመን እዩ ሕሳር ዝኸው ምስመን ኣወዳድር ክትልኩምኒ ምስ ናይ ሪያድ ማለት እዩ ሰማይና ምድሪ ስለዚ ኣብ ጅዳ ከምዚ ይመስል ማለት እዩ ደቂ ዓበይቲ ወይ ካብኡ ከዓኒ ካብ ጅዳ ሓሊፍና ናይ መካ ኢና ንርኢ መካ ብሎማዓንቲ ዕለት 21 ካራት 347 ሪያል 21 ካራት ካብኡ ከዓኒ ሶሪ ክብራት ሕዋተይ ናይ መካ 21 ካራት 340 እዩ መዲና 21 ካራት 347 ካብኡ ከዓ ጣይፍ ኢና ንርኢ ጣይፍ 21 ካራት 349 ሪያል ካብኡ ከዓ ጂዛን ኢና ንርኢ ጂዛን 21 ካራት 345 ሪያል ተባሂልኩም ኣለኹም ኣብ ክፍለ ከተማ ናይ ስዑዲ ብጣዕሚ ቅናሽ እዩ ዘሎ እቲ ክባር ኣብ ሪያድ እዩ ሕዚ ከዓ ናይ ሪያድ ኢና ንርኢ ኣብ ሪያድ 21 ካራት ኣብ ሪያድ 403 ምስ ካብ ሕዚ ክሪኦ ፅናሕና ወዳድርዎ ሪያድ ብጣዕሚ ክባር ካብ 22 ካራት እዩ 22 ካራት ኣብ ሪያድ 420 ሪያል ካብኡ 24 ኢና ንርኢ 24 ካራት ኣብ ሪያድ 450 ብጣዕሚ ክባር እዩ እዚ ብዘይ ምንም ደረሰ እዩ ማለት እዩ እና ኣብ ሪያድ ብጣዕሚ ክባር ገሪም እንኒሆ ማለት እዩ ከምዚ መስል ካኡ ደማም ኢና ንርኢ ደማም 21 ካራት 371 ዳርጋ ምስ ናይ ካፍት ናይ ሪያድና ናይ ደማም ብጣዕሚ ክባር ማለት እዩ ካልኦተን ግን ብጣዕሚ ቆንጆ በተለይ ከምኒ ጂዛን ብጣዕሚ ሕሳር እዩ ከምኒ ጅዳ ማለት እዩ ሲሓይሽ እና ከምዚ መስል ዋጋ ወርቂ ሎማዓንቲ ንስኹም በብኸባቢኹም ዝገዛእኹም ተልኢኹም ብጣዕሚ ዝጠቓስክዎ ቦታ ክንደይ ገዚእኽነ ዘሎ እሞ ኣብ ኮሜንት ተፃሓፋለይ ማለት እዩ ናይ ሎማዓንቲ ቪድዮ እዚኣ ትመስል ነይራ እስካዕ ቪድዮ ፍፃመ ንስተኸታተልኩምኒ ካብ ልብና መስገንኩ ላይክ ሸር ሰብስክራይብ ምግባር ደሞ ኣይትረስዑ ቄር ዘለኩም ነገር እንድሕር ሃሊኡ ኣብ ኮሜንት ተፃሓፉለይ ብዝኽእሎ መጠን ከም እግዚአብሔር ፈቃድ ክምልሰልኩምን እየ ማለት እዩ ኣነ እዚኣ ከእክልየ ሰሰናዩ عالمي لسنة عجايب فقرة قتلت